جشنی زاد روز شما، در زندگی خوب و خوشترین روز شما. دوستان شما جمع شده در پهلویتان، شادن از آن که روز فیروز شما. دوستان شما جمع شده در پهلویتان، شادند از آن که روز فیروز شما. شادند از آن که روز فیروز شما. زاد روز برایتان مبارک مبارک، شادی همه جهان مبارک مبارک. عالم همه در نظر چی زیباست چی زیباست، این روزی نگویتان مبارک مبارک. دل شادیم از غم همه آزادیم، مایان همه دل شادیم از غم همه آزادیم. تبریک شما گوییم از بزم و طرب شادیم، تبریک شما گوییم از بزم و طرب شادیم. زاد روز برایتان مبارک مبارک، شادی همه جهان مبارک مبارک. عالم همه در نظر چی زیباست چی زیباست، این روزی نگویتان مبارک مبارک. اهلی هنر خواهیم خوشبختی زمان باشه، ما اهلی هنر خواهیم خوشبختی زمان باشه. در زندگی شیرین زیبا و جوان باشه، در زندگی شیرین زیبا و جوان باشه. امروز که روزی جشنی زاد روز شما، در زندگی خوب و خوشترین روز شما. دوستان شما جمع شده در پهلویتان، شادن از آن که روزی فیروز شما. دوستان شما جمع شده در پهلویتان، شادند از آن که روزی فیروز شما. شادند از آن که روزی فیروز شما. زاد روز برایتان مبارک مبارک، شادی همه جهان مبارک مبارک. عالم همه در نظر چی زیباست چی زیباست، این روزی نگویتان مبارک مبارک. سلام ایدیل، سلام ای نوری دیده. السلام علیکم عزیزان مخلصان عزیزی شبکه شهنام. امروز جمعی تبریکاتی شهنام در محله خوجهراری ولی هستیم برای تبریک کردن که بزم بالای بزم است. 50 سالگی عقد نکاح احد خلمت سلامت خاله. جشن زادروزی ماه چهره خاله که 63 سالگی پیغمبر سالی دارند. زادروزی عبدالشهاب بکر و البته 1 سالگی مهربان بان را برگزار کردیم. نوبت به نوبت صاحب جشن ها را تبریک میگویم. همراه شما با هم ببینیم. با ما باشید. با شبکه شهنام ما سر میکنیم. رفتیم. آدم خواهی کنم جنت آدم پایده آدم دواری ده میگه این بود فایده آدم خواهی کنم. من با سلام حرف خود آغاز میکنم. من با سلام روزه دل باز میکنم. السلام علیکم مادران عزیز، السلام علیکم زن بانوان زیبای سمرقند عظیم و البته پدرجان‌های مهربان. همه شمایان را به امروزه روز خرسندی، به امروزه بزم که بالای بزم است، در امروزه این جشن زادروزی مهربان بانو خوش آمدیتان میگوییم. امروز چقدر یک روزی خرسندی، امروز عقد نکاح 50 سالگی احد خلمک سلامت خاله را جشن زادروزی عبدالشهاب بکر ماه چهرهایتی را برگزار کرده ایستادیم و البته مهربان بانو برای ما لازم می شوند. برهمه نتا کرسک میزنیم، صاحب جشن ها را تکلیف میکنیم. برهمه سازم باشه بسم الله خالص نیتم همراه نصب ایلس الله آنم خاجر قلمم آتم خاجر قلمم والدینگه سببم میخه کنم طرفم فرض
شرفم آنم خاجه کلمم آتم خاجه کلمم جنت آنم فایده آتم دوایده میگه این دو فایده از خلامک نزدیک تر میسته بید پیش من با آتم خاجه از خلامک نزدیک طرفه السلام علیکم آنا جان و بابا جان ها. امروز از خلامک عبدالشهابامک خاندانتان آرزوی خورسندی از دانکش هم مغزش شیرین میبینن نبیره شیرین که از طرف خداوند کریم بهر شمایان تحفه شده است. سال گذشته با آمدنش امروز ملیکه خاندان ما امروز علاقه یک ساله شده است که همراهی خود خورسندی خوشبختی نیکی‌های زندگی را آورد. امروز مهربان بانو یک ساله شده است و آنا جان و بابا جانش میگوید آلوچه گلی بادام من نبیره بابام بابام شیشته چای نیشن و من چای ریزه که بابام گفته در اطرافی بابا جان و آنا جان ها پروانه شده خدمت کرده گردد و آنا جان ها در تگی ملیتش در آینده هزار لیلک های خواندن نصیب کند میگویم. امروز خیلی که وزن بالای وزن دست در خانواده علی جانکه دو پدر و دو مادر جشن دارند. امروز 50 سالگی عقد نکاح را برای احد خلامک برای سلامت خلا مبارک باشد میگویم. سلامت خلا شما یک عائله خوشبخت‌ترین عائله نمونوی ترین هستید که برای همین نوجوانان نو عائله داران مانند شما عائله ها را نمونه بیاریم میارزد. البته من 50 سال است که یک جایه در یک خاندان خوشبختانه صاحب یک چند فرزندهای صالح شده فرزندهای با مهنت حلال کلام کردید. فرزندان میگویند هزار رحمت برای دادا جانم برای بی جانم تا دنیا باشند ناز میبینیم شما ما که خورد بودیم مایدیک بودیم همه نیتهای ما را اجابت میکردن برای ما شب و روز مهنت سیاه کرده مهنت حلال کرده ما فرزندان را حلال خیراندن حلال پیشاندن همیشه در سر ما صحت سلامت باشند تا دنیا باشند و ما از پیششان فخر میکنیم تاج سری طلایی ما شده گردند هیچ وقت خستگی را نبینند و البته برای آنها گوید که من همه چیز به لایق شدم از پشت دعایشان همه چیز به سزاوار شدم از دعای نیکشان. در این خصوص شاعر فرموده است اگر خواهی شوی سرور دعا گیر از پدر و مادر بیابی بام و نام و در دعا گیر از پدر و مادر سیاه ابری همه غمها پریشان می شود هر سو بخندد وقتی تو یک سر دعا گیر از پدر و مادر. امروز علی جانکه میگن ما دعای نیکی پدر را دعای نیکی مادر را گفتیم در زندگی هیچ وقت پیش پای پا نمیخوریم همیشه صحت سلامت باشند روزی خورسندیشان مبارک. روزی من احترامی سلامت خاله بگذارم ده سلامت خاله من 50 سال شده است عقد نکاح ما 50 سال با احد خلامک چند بار گل توفه کردم پدر که کردم گل دسته هشتوی مرتبه می همین 50 سال شده است که 50 مرتبگی تبریک گلها آورده نیستن هر سال یک تا گل می درونی بوکت با فقط گل بود می یا پولش هم بود می باید دوتا مالش که حساب میکنیم امروز علی همون لحظه ها را با میخواستیم در زیر گواهی مهمانان از دست برای شما گلدسته زیبا را تقدیم کنند. مهمانان خرسک بزنیم خودشان میسپارند مبارک باشد مرحبا عبدالخلامک برای سلامت خاله میسپاریم مبارک باشد جشن 50 سالگی عقد نکاح مبارک باشد صحت سلامت باشد. البته شمایان را از نام علی جانکه محفظایتی تبریک میگویم همیشه صحت سلامت بردم و جوانی شمایان را ترک نسازد و البته عبدالشهابکه ماهچهرهایتی امروز روز خورسندی زادروز مبارک ماهچهره خاله جشن 63 سالگی پیغمبر سالی مبارک باشد. امروز انسان خوشبخت فرزندان میگویند که ما از همه انسان باقی هستیم چون گفتم با دوتا پدر دوتا مادر داریم خدا کند خداوند کریم برای ما کوچک قوت دهد و هر همین گوهرکان چشم خود را فرشته های خاندانمان را به زیارت کعبه الله فرستانیم و همیشه در سر ما سایبان باشند. امروز برای دو مادر عزیز برای سلامت خاله ماهچهره خاله از نام علی جانکه محفظایتی میگوییم با دو چشم خیره بین نوری کوهستان مادرم با دو چشم خیره بین نوری کوهستان مادرم شعله از آتش پرستان مادرم
موج مویهای سفیدت از سفیدی ای دل است. با همه پژمردگی سامان بستان مادرم. روز و شب خوابت نمی آید زی سوزش های دل. در غمی من کوچه خندان خانه گریان مادرم. امروز ناچار خلا مفزایتی که صحبت کردیم، مادری من مادری مهربان، همه فرزند مادرش دوست می‌دارد، لیکن برای ما چقدر عذاب کشیدن، چقدر مشقت ها کردن. تابستان هم می‌گذرد و زمستان های خنک و در سر احمد بازار از پشت سوداگری برای ما فرزندان را فقط حلال خیرانم گفته شب و روز گرمی و خنکی هوا را نگاه نکرده فقط سودا می‌کردند و همیشه ما فرزندان را با مهنت حلال با وی رساندند. ما نمیدانیم چقدر خدمت کنیم، چقدر تحفه ها بیاریم برایشان، چقدر گنجینه دنیا را پیشکش کنیم کم است. پیغمبر خدا هم گفته است که آن جنت، آن بهشت در زیر قدم مادران است. 63 سالگی پیغمبر سالیتان مبارک باشد. همیشه صحت سلامت باشید. مادران عزیز به پایهای شما خار نخرند. همیشه در سر فرزندان سایه‌بان گردید. امروز جشن زادروز را برای عبدالشاه بابک مبارک باد میگوییم. از این فرزندان تبریک میگوییم. همیشه صحت سلامت سالم بردم شده گردید و البته امروز ملکه خاندان ما مهربان بانو 1 ساله شده است. دخترک نازنین علی جانکه برای پدر از همه مهربان ترین شخص دختر است و البته پیغمبر خدا گفته است که کلید در جنت از آن نفرانی است که دختر دارند. امروز یک کلید در جنت در دست شمایان است. خدا کند که این ملکه خاندان ما 120 ساله شود، ورد شود، آینده با معلمه شود، نامبردار آنا جان و بابا جان و پدر و مادر خود باشد. می‌گوییم برای دخترک نازنین بخواهم آسمان ماند برایت، زبانی گلفشان ماند برایت، بخواهم از همه پیر و جوان ها فقط رنگین کمان ماند برایت. زادروزتان مبارک. و البته ماجرا خلا اشمه پرسیم کنید چند سال شد توشتگش با؟ 40 سال شد. حالا 40 سالگی ها؟ خدا خواهد 50 سالگی 60 سالگیش با مدت تبریک بگیم. 40 سال با خدا خواهد گفتن که 50 سال با 50 تا بوکت گلدسته تحفه کردن. شما 40 سال با چند تا شد؟ به حساب می امروز علاوه قطار به حساب با یک تا همراه شود. از نام عبدالشاه بابک برای شما تقدیم میکنیم. یک تا قرصه که با خود میزنیم. مرحبا عبدالشاه بابک خداتون میسپاریم. مبارک باشد. روز خورسندی است. میخواستیم یک تا سخنهای تبریکاتی را شنویم. احد خلمک یک تا نبیره تبریک میکنیم و همه مهمانان با خوش آمدید میگیم. مرحبا. السلام علیکم مهمان گرامی. من میخواستم که نبیرم گیلنم پسرم همه وقت صاف سلامت باشم، عمر دراز، رزق فراخ، همه وقت صاف سلامت. امروز مقصد رسیده پیغامی کلمات به خدا رساند. همه وقت صاف سلامت گردم. رحمت کلام. رحمت. سلامت خودم. مرحمت. Assalomu alaykum mehmonlar, qadrdonlar, hamdo'stlar. Men shu mehribonni Aljon va ana kelinimizni xonadoniga xush kelibsizlar. Shu mehribonni 1 yilligiga ana o'tiribmiz. Iloyim bunga uzoq umr, sihat, salomatlik, katta baxt, saodatlar tilayman. Kelajagiga kattagina qizlar bo'lib, ota-onasining xizmatini qilib yursin. Ana kelin salomlarga loyiq qilsin. Iloyim hammalaringiz xush kelibsizlar. Rahmat, diqqatlaringiz uchun. Rahmat, tashakkur. Nochiroyati marhamat. مهمانو، میزبانو، اوگاها، کلینو، خواهرو، همه کتان خوش آمدیدان خانه‌ای دختری من و همه وقت روزکای نیک و یادگارمو بینیم و امسال همینجا که با مول شده یادگارمو به دیدار شیرین شود. علی جانم محفظ آقایم همه وقت کشه پیر شود تا آخره بچه کشه بختش بیند. دخترش به دختری پختی باده چیت یاد پسرکاش به کلینوی اهلی سال افتیده تا پیر شده دستم با حساکتگی من همین نکویه تا یک کشه بینم. خوش آمده تا همه کتان خوش آمده. ای رحمت.
Abdushahab Omad, marhamat. امروز روزی زادروزی فرزندی خورده و شما منانی خواهم میمون ها شما ایدتون Rahmat. Nabirам Sadba Nuron Husain nabinabarin imroza mehribonbona atrofi bobojonho parvonash ham hamisha dar xizmat shavad. Aknun bosad шумоён миёна бемистем меобайди падар модар ба мо ширини омардем ҳамомо як оила калон шуда ҳамроҳи меҳрибонбоно шириниро як ҷоя мебурем ва аз он танаввул мекунем. Марҳамат. Марҳамат. ҳорди юрта тайёр бошадаган наздиктар биёранд. Марҳамат. Takto sama-sama boleh bukan ni? Mubarak, sama-sama bukan ni? Я не Пушкин, не Есенин, я стихами не умею. Я могу лишь по-простому, но от сердца пожелать счастья, радости, здоровья, дачу где-то в Подмосковье, чтобы на твоем столетии вновь могли позажигать, чтобы на твоем столетии все могли позажигать. С днем рождения льются поздравления, здесь сегодня кайф и танцы без ограничения. С днем рождения для тебя пою на сцене я. Ты с годами только лучше, в этом нет сомнения. Да, ты с годами только лучше, в этом нет сомнения. Muborak bo'lsin. Сегодня кайф и танцы без ограничения. Rahmat. Aknun bosad mehmononi aziz, az nomi mohcheroiti az nomi onajoni aziz baroyi malike xonadon mehribonbono гӯшворҳои тилло ва уздуки тилло ҳаст. Худашон меспорам онаҷон, марҳамат. Бо як ниятҳои нек келин шавад, келиниш ба истифода барад гуфта, марҳамат. Муборак бошад. Муборак бошад. ва албатта саломат хула шуморо аз номи духтарон келин подшоҳҳо табрик мегӯем. Дар ин ҷо духтару келинҳо тӯҳфаҳо дорам бароятон, марҳамат тақдим мекунем. Яна bir бора саломат хула 50 yillik юбилей муборак bo'lsin. Qizlar va kelinlar nomidan sizni tabriklaymiz. Marhamat. Sovg'alarni taqdim etamiz. Marhamat. Tashakkur. Va Alijon aka, yakta niyathoy naqzini aka imroz shunavayim baroyi hamma sohib jashnho. Marhamat. Assalomu alaykum. Imroz zodi do'stlarim bilan hamma mehmon onajon ile tamom shudar qadam mudar kardam namash mumkin imroz adamsam modamsam darim nobiyem yubiley qiyasham zodishon hammasini tabrik etaman. Baxti muomala sog' salomat yaxshilik duo qo'yib keldim. Rahmat. Tafizoti marhamat.
ассалому алайкум мехмонон мезмонон хуш омадедтон нури дида тоҷисар мана имрӯз зодурӯзи духтарчием яксолагиаш хуш омадедтон 50-солагӣ дар ҷонам беҷонам табрик мекунам иноя падари ман имрӯз зодурӯзашон ин модарҷонам зодурӯзашон инаку барои ман бозоро ба дехқони бобом онем ба кор карда савдогарӣ ка касбшона догишон ба рахмат дадем ба рахмат хонондагишон ба падар урӯси модарӯзам мана духтур шавам духтури калон шангита келинка мана худо ба шукр 10 сол гузост кори ба кор кардам а пушти ҳамино ду падар модарои ман воқеӣ фарзанддошон шудана мехоҳам инои мехнатошон ба рахмат рахмат ташаккур ва амаҷони азизи меҳрибонбоно салом алойтӣ кадоматон марҳамат ассалому алайкум меҳмонон хуш омадедтон нури дида тоҷисар мана имрӯз ҷана меҳрибона яксолагиаш илоҳи умракаш дароз шавад бахтамон ба ҳама вақт соҳ саломат гардад илоҳи дадишу биешва меҳрибон шавад илоҳи укеен хеле кадим хоша пир шавад илоҳи мака ҳузураки бачаашон мабинад илоҳи дадиму биемад саромоба соҳу саломат гардан ҳамава дуогӯи шаванд илоҳи мака мон илоҳи мака ҳаминоя дуошона гифта илоҳи мака сарамоба ҳамава соҳу саломат гардан хуш омадедтон меҳмонам раҳмат шумоем табрик мекунед ё рақсаш кетим фақат ассалому алайкум меҳмонон мана имрӯз мо дераждини меҳрибонбаш иштем ма аз номи ман ҳама вақт соҳ саломат гардад сад ба даруд ҳама вақт сари ба пеш ба соҳ саломат гардад ва падарам ва модарам имрӯз юбилеяшон онҳо ба умри дароз сиҳат саломатӣ металабам ҳама вақт сари мон ба соҳ саломат гарданд ассалому алайкум имрӯз тадбири ҷанҷе даштем муоракша сад ба дарод ҳам имрӯз дар ҷонама деражданишон касам сад ба дарод хуш омадедтон нури дида тоҷисар ҳамотон ба рахмат ассалому алайкум меҳмонон ва мезбонони гиромӣ мон имрӯз дар хонаи максаҳои ҳамо ҷамъ омадем имрӯз меҳрибонои зодурӯзашки табрик мекунем илоҳи ҳамин биеша меҳнаташон роҳат шавад ҳамин домодки қӯша пири бадавлашон ҳамин падарӯзашону модарӯзашон баре илоҳи пири бадавла шуда таги невараи эвара бамонанд ҳама меҳмонон чи ният ки омадедтон ҳамотон ниятотон ба расетон инкас худогоҳиам табрик мекунем худо хоҳад ки илоҳи садсолагитон ҳам хел нишона кунем аввалаш тинҷӣ шавад осоиштагӣ шавад хонадони ҳама тинҷӣ тӯйхонаи муродхона шавад ҳама мо соҳ саломат гардем илоҳи ҳамин меҳрибона рӯзи тӯи бахтмекоиш ва ҳама мо ҷамъ омада ҳама мо қӯша пири бадавла шуда ҳама ниятонга расида ҳамин тӯяш бишинем ин барандобем ҳамотонга рахмат ҳурматка иззатка ондетон коротон ба бахт омад ҳама вақт ҳамин омад ёр шавад ҳамотон ба рахмат рахмат ташаккур патрон бо чунин ниятҳои назу нек дар назди ҳамон лаҳзаҳои хурсандӣ меҳрибонбону ки аксҳояш калон ҳастанд портрети калон сохтем дар назди ҳамонбону ҳавои зебои Самарқанда акнун мерақсем меҳмонон агар аз нозу неъматҳо танаввул карда шуда бошем ҳамроҳии модарони азиз ҳамроҳии саломатхона бахчарахона шумоёнро рақс ба таклиф мекунем мерақсему хурсандӣ шодиёна мекунем зодрӯз юбилей 63 солаги пайғамбарсолӣ муборак бошад марҳамат ҳозир як дақиқа расул табрик мекунед марҳамат рахмат
میرسه ماشاءالله. نیومدی بی تو شب من تاریکه، با من باشی عشقم دنیا راموزیکه، به یاد تو هر شب آسومی ندیسم، شاید تو قلبم خالی عزیزم. شکر من سر من شب و بیا نسوی من، دنیای من دلبر من مهار خوشگل شبهای من. شکر من سر من شب و بیا نسوی من، دنیای من دلبر من مهار خوشگل شبهای من. نیومدی بی تو شب من تاریکه، با من باشی عشقم دنیا راموزیکه، به یاد تو هر شب آسوبی ندیسم، جای تو قلبم خالی عزیزم. شکر من سر من شب و بیا بسوی من، دنیای من دلبر من مهتاب خوشگل شبهای من. شکر من سر من شب و بیا بسوی من، دنیای من دلبر من مهتاب خوشگل شبهای من. اومدی تو دنیای من به تو عادت کردم، رفتی من عشق خدا از تو شکایت کردم. دست جلو دولت نرمد شد تو را میخوندم، تو من بالا بگفتی که بهار میمونم. شکر من سر من شب و بیا بسوی من، دنیای من دلبر من مهتاب خوشگل شبهای من. جگر من سر من شب و بیا بسوی من، دنیای من دلبر من مهتاب خوشگل شبهای من. بله بله خونه خوشگل شادی
این گویم من پشت این گویم من سبی زیبایم عاشقی گویم من بسته این گویم من پشت این گویم من سبی زیبایم اینک بیننده های عزیز، امروز ما در خانواده علی جان اکا مهمان شدیم. دو پدر و دو مادر دخترک نازنین را تبریک کرده. همراه شما بیننده ها پیشکش کردیم در هر جانب دنیا که هستید خود را احتیاط کنید و با ما باشید. با شبکه شهنام امروز ما البته ملکه خاندان مهربان بانو را در یکمین میلاد عمرشان تبریک کرده پیشکش می‌کردیم. خود را احتیاط کنید. رحمتی کلام